با عرض احترام سلام عرض می‌داریم به شما تماشابینان عزیز شبکه بهارستان. برنامه نوبتی اورنگ است. منظور شما یادرس می‌شویم مقصد از تهیه برنامه سنجیدن دانش و ذکاوت اشتراکچیان در ساحه‌های گوناگون و همزمان تامین فراغت شماست. با ما باشید. بعد از چند لحظه قهرمانان برنامه امروزه رو به شما معرفی خواهیم کرد. بینندگان عزیز، پیش از آن که قهرمانان برنامه رو به شما معرفی بکنیم یادرس می‌شویم که مقصد تشکیل چنین برنامه فراغتی ما در سه سن سال اشتراکچیان رو دعوت میکنیم: اشتراکچی خردسال، اشتراکچی جوان و همزمان کلانسال. و مقصد این سنجیدن دانش و ذکاوت اشتراکچیان ما در ساحه‌های گوناگون است و یادرس می‌شویم که سوال‌ها رو وابسته به سن و سال نیز ما آماده میکنیم و البته غالب رو در آخر برنامه معین میکنیم که کدام از این اشتراکچیان میتوانند در بخش‌های ما خوبتر و بهتر شرکت ورزند. من برای اونه که تکلیف ما رو پذیرفتید و به برنامه ما مهمان شدید اولا ایسوری سپاس میگویم و میگذاریم به معرفی قهرمانان برنامه امروزه. تحت رقم 1 سراینده منیژه صبا، تحت رقم 2 غالب آزمون جمهوریوی فروغ صبحی دانایی در سال 2019 بنیامین الهام و تحت رقم 3 هنرپیشه تئاتر و سینما صلاح‌الدین شکروف. قهرمانان برنامه رو نیز به شما معرفی کردیم و میگذاریم به بخش اولی برنامه. خب بینندگان عزیز، فکر میکنم که بخش اولی ما خیلی هم جالب است و من در اجرای این بخش به شما برار میخواهم. رفت این بخش رو به شما میفهمونم. در دست من لفافه ها هست چگونه که شما دیده استودید و در داخل این لفافه ها کلمه ها جای داده شدن. شما باید از همین کلمه هایی که در درون لفافه ها هست جوابی یعنی جمله درست رو باید پیدا بکنید. جمله درستی که در دست ما است، در دست من است و با شما برای اجرای این بخش 1 دقیقه فرصت داده می شود. من برای این شرط با شما برار می خواهم. خب حالا من لفافه ها رو با شما تقسیم می کنم. از داخلش کلمه ها رو می گیریم. مرحمت شما. خب مرحمت شما. خب با حساب من شروع می کنیم. 1 2 3 فرصت رفت. اینک فرصت اشتراکچیان نیز به انجام رسید و حالا ما از اشتراکچیان خواهش میکنیم که جمله های آماده نموده خود رو بهر ما اشتراکچیان و تماشابینان تلویزیون بهارستان پیشنهاد نمایید. خب منیژه صبا شما چگونه جمله رو آماده کردید؟ مرحمت میشنویم. معرف کننده شخصیت زندگی شیرینی سخن در این است. یعنی بندشه شما. اگر جوابتون نادرست باشد چی میشه؟ اگر نادرست باشد هیچ چیز نمی شود ولی مغلوب می شود در بخش نوبتی ما. فکر میکنم که درست است. یعنی فکر میکنید که همین است. یک بار دیگر میخونیم. معرف کننده شخصیت زندگی شیرینی سخن در این است. و جواب درست یعنی جمله درست انیقترش چنین بود: شیرینی زندگی در سخن است. سخن این معرف کننده شخصیت. خب و از بنیامین خواهش میکنیم که جمله آماده نموده خود رو بخواند. مرحمت. به
به اندیشه من جهان با بهارستان رنگین‌تر است. یعنی به اندیشه شما جهان با بهارستان رنگین‌تر است. خب اگر جوابتان نادرست باشد رو افتاده نمیشوید؟ نه. برای چی؟ ولی خودم از دلم همین خیلی گواهی میدید میدونم. یعنی دلتان گواهی میدهد که کلمه هایی که ما با شما پیشنهاد کردیم چنین جمله هستند نه؟ جواب درست رو من به سمتون میرسونم. جهان با بهارستان رنگین‌تر است. و مرحمت اینک جمله عمده‌نامه هنرپیشه تئاتر و سینما صلاح‌الدین شکورов رو میبینیم. مرحمت جمله عمده‌نامه خود رو میخونیم. тоҷикистон макони сайру тамошо ва обҳои мусаффост. тоҷикистон макони сайру тамошо ва обҳои мусаффост. ҷавобатон комилан дуруст аст. воқеан чунин аст. хуб ва тамошобинони азиз, чӣ гунае ки мо шумо шоҳид будем дар бахши нахустини мо иштирокчии таҳти рақами 2 ва иштирокчии таҳти рақами 3 ғолибиятро ба даст оварданд. ман бори дигар шуморо барои ғолибият дар ин яъне дар бахши нахустин табрик мегӯям ва ин кафкубии иштирокчиён ба шумо. бинандагони азиз, баъд аз чанд лаҳза мегузарем ба бахши навбатии барнома. бахши навбатии мо бахши хело ҳам ҷолиб ва шавқовар аст ва маротибаи аввал аст ки дар барномаи авранг ин бахш пешниҳоди иштирокчиён мегардад. бештар ба ҳунармандон ва театру синамо таваҷҷӯҳи бештар дошта бошед, фикр мекунам ки пайдо намудан на он қадар душвор аст. ман барои иҷрои ин шарт ва ҳар сеи шумо барор мехоҳам ва бахши навбатии мо чунин аст ки мо ба шумо ҳоло садоҳоро пешниҳод мекунем. садоҳо аз яке ҳунармандон, аз яке шоирон, нависандагон, воқеан як нафари шинохта ба самъатон садоҳоро мерасонем. шумо бояд пайдо бикунед, бигӯед ки ин садоҳо садоҳои кӣ ҳастанд, чӣ гуна шахсиятҳо ҳастанд. агар ҷавоби дурустро пайдо кардед, ҳар нафаре ки ҷавоби дурустро пайдо мекунад ва дақиқан мегӯяд ки садои кӣ аст, дар бахши навбатии мо ғолибиятро ба даст меорад. ман боварии комил дорам ки дар ин бахш низ фаъолан ширкат мекунед ва хоҳиш мекунам ки як камтар озодтар бошед ва як камтар боҷуръатона лабханд зада бахшро иҷро мекунем. марҳамат садои аввалинро ба манеҷаи сабо пешниҳод мекунем. رفیقان عزیز و مهمانان محترم، رخصت دهید به خلق قهرمان و ایجادکار بنابر مهربانی های پی در پی و من نشان داده اشان تشکری صمیمانه به اندازه و منتداری به پایان خود را عرض نمایم. саломат бошед. ташаккури зиёд. ман фикр мекунам ки ба манеҷаи сабо шояд камтар душвортар бошад, вале ман хоҳиш мекунам бори дигар садоро пахш бикунед. رفیقان عزیز و مهمانان محترم، رخصت دهید به خلق قهرمان و ایجادکار بنابر مهربانی های پی در پی و من نشان داده اشان تشکری صمیمانه به اندازه و منتداری به پایان خود را عرض نمایم. ин садои кадом ҳунарманд, кадом ё оҳангсоз, ё шоир, ё нависанда аст? ба андешаи шумо. ба шумо 15 сония фурсат дода мешавад. бо ҳисоби ман шурӯъ мекунем. 1 2 3. фикр мекунам ки ман наёфтам. ҳоло фурсат доред, аз фурсат метавонед истифода бикунед. фурсати шумо ба анҷом расид. пайдо накардед. бе тахминан ном ягон шоир ё ки нависандаро бигӯед. шояд дуруст бошад тахмини шумо. шояд Садриддин Айнӣ бошад. яъне ба андешаи шумо ба андешаи ман Садриддин Айнӣ. суханоне ки ин лаҳза мо шумо шунидем, ин суханон аз сардафтари адабиёти муосири тоҷик устод Садриддин Айнӣ мебошад. ҷавоб дуруст аст. садои навбатиро пешниҳод мекунем ба иштирокчии таҳти рақами 2 бенямини илҳом. марҳамат. مادر فرشته بود فقط بال و پر نداشت. شاید که داشت بال و پر اما خبر نداشت، یا داشت آگهی ز پر و بال خویش، لیک میلی جدا شدن ز من و
از پدر نداشت. خب مصرع‌های شعری رو نیز از زبان یکی است، نمیدونم شاید هنرمند باشد. با گفته من این سخن‌ها یعنی این شعرها از شاعری اوزار می باشد. نه، اینجا سخن بینامین سخن در مورد صدا می رود. این صدایی که حالا ما با شما شنویدیم صدای کی است؟ با گفته من با اندیشه من باشد قربان صابر می باشد. یعنی به اندیشه شما این قربانی صابر است. بله. سخنانی که ما حالا به سمع شما رسانیدیم از هنرپیشه تئاتر و سینمای تاجیک قربانی صابر است. جواب درست است. اکنون صدای نوبتی رو پیشنهاد میکنیم به هنرپیشه تئاتر و سینما صلاح‌الدین شکوروف. مرحمت. ششته بودم نیم شب که تقتقی دروازه شد، آمدنهای تو یاد آمد خمارم تازه شد. روی گندم داری و چشمان جادو نازنین، میکشی آخر مرا با تیغ ابرو نازنین. سلامت باشید. استاد لایق شیرالی بودند. شاید صدای جورابک مرادوف باشد. نه، از استاد بودند. از استاد لایق شیرالی. جواب کاملا درست است. واقعا جواب درست است. و من هر سه شما رو در بخش دوم یعنی غالبیت رو به دست آوردن تبریک میگم. واقعا هم توانستید که صداهایی که ما آماده کردیم و به سمع شما رسانیدیم پیدا بکنید و فکر میکنم که بازم بخش‌ها در پیش هستند و باید فعالی خود رو در بخش بعدی ما نشان بدهید. تماشابینان عزیز، بعد از چند لحظه میگذاریم به بخش نوبتی برنامه. با ما باشید. چون همیشگی ما در هر برنامه سوال‌ها رو آماده میکنیم به اشتراکچیان و این یکی از شرط‌های برنامه اورنگ است. میخواستم یک سوال بدهم که منیژه سبا، خب منیژه شما در سن چند سالگی به صنعت قدم نهادید و همچون منیژه سبا شما رو مردم شناختند؟ من در سن 18 سالگی سال 2013 رو به صنعت آوردم و آوازخوان شدم. اولین سرودتون کدام بود؟ اولین سرودی من نام داره جامعه عشق. میتوانید یک چهار مصرع زمزمه کنید؟ بله میتونم. مرحمت. حیف این روزه که با صدا روزو جامعه عشق از برای دوختم، شاهیدنی سرگان که نیمه شب نامه های عاشقیت سوختم. بهترین، سلامت باشید. تشکر زیاد. و سوال نوبتی از بنیامین، شما در آزمون جمهوریوی فروغ صبح دانایی در سال 2019 شرکت کردید. خب میگفتید که چگونه توانستید که غالبیت رو به دست آورید؟ مرحمت. در آزمون فروغ صبح دانایی از صنف سیم رو به کتاب آوردم و از آن همان وقت با استادم معلم عزیز و لطافت ما با آزمون فروغ صبح دانایی رفتیم. ما خیلی در فروغ صبح دانایی با من مشکلی هم بود، لیکن من با گفته من بود که اگر من هم نتوانم لیکن همین قدرش با من بس است، برای اون که در خواندگی هم با من در کار می شود و من غالب آزمون را در دور جمهوریوی فروغ صبح دانایی با در آنجا اعضای حکمرانی نیز بودند و سوال ها دادن و من باشم سوال های آنها جواب دادم. وقتی تیاری دیدن در آزمون چی مشکلی بود؟ دشوار نبود؟ با من آنقدر دشوار نبود ولی در دور جمهوریویش خیلی دشوار بود، برای آنکه من وقتی که از بیمارخانه به دور شهریش در دور شهری جای چهارم گرفتم و راحت گرفتم، در دور سوم باز ما بسیارتر کتاب خوندن گرفتیم ولی به من کمی مشکل افتاد، لیکن من از دست ندادم اشتراک کردم. شما جای چندم گرفتید؟ من در آزمون فروغ صبح دانایی جای سوم رو گرفتم. جای سوم رو گرفتید. بیاید از اون سخن میکنیم که شما در دور نهایی در دور جنبستی اعضای حکمان از کدام اثرها بیشتر از شما سوال کردن؟ اعضای حکمان من رو بسیارتر از آن همان افسانه خلق تاجیک که 160 افسانه‌اش رو ازیار کرده بودم و از کتابی افتاب من و خودم رو
معرفی یعنی کردم. شما بیشتر حکایه میدونید. باز از دانشمند و دیو درخت رو نیست از آن سوال دادم. در وصف چی شعر میدونید؟ در وصف وطنم میدونم و به نزدیکی در وصف وطن اذیت کردم میخوام. یعنی شما در وصف وطن میخواید شعر بگید؟ بله. مرحمت شعر شما رو میشنویم. منم داراترین آدم وطن دارم کمی خود را نگویم کم وطن دارم اگرچه کلبم عادی است ولی دل مسکن شادی است فرح خیزد مرا از غم وطن دارم ننالم از گرانباری نپرسم از کسی یاری نگیرم قامت را خم وطن دارم وطن را گوشه ایمان گویند و خدا داده است مرا ایمان مستحکم وطن دارم سلامت باشید. تشکر زیاد، بهترین بینامین و من فکر میکنم که البته باز در آینده در آزمون‌های دیگر شما شرکت میکنید و در سال 2020 آزمون جمهوری فروغ صبح دانای کتاب است. شما در این سال اشتراک میکنید یا نه؟ بله من با استادم تیاری داشتم در آن همین دوری در سال 2020 میخوام اشتراک نمه از نمینت معاصر ما تیاری دیدستم. سلامت باشید به شما برار بینامین و باوری کامل داریم که شما در این سال نیز غالبیت رو به دست میارید. خب تشکر زیاد. یک کفکوبی به افتخار اشتراک نوبتی و سال نوبتی به صلاح‌الدین شکور افتاده می شود. شما طولی چند سال است که در تئاتر فعالیت میکنید؟ 30 سال. 30 سال. میگفتید که در چند فیلم شرکت کردید تو امروز؟ فیلم‌ها زیاد هستند، البته فیلم‌های لحظوی بسیار هستند که در فیلم‌هایی که از طریق شبکه‌های تلویزیونی به نوار گرفته میشوند، هم شبکه سفینه و هم خود همین سینما و خود کیناستودیا بسیارند فیلم‌ها. خب فیلمی که شما در اون نقش مهم رو بازیدید این کدام فیلم بود؟ نقش اساسی رو؟ نه، نقش‌های اساسی گویم کم بودن، لیکن نقش‌هایی که البته برای من مهم است یا اینکه کارگردان‌ها همینا چی مایده چی بزرگ باشد مهم دانسته به من میسپارند. اینا بارها گفتیم نقش‌های کارمندان حزب حقوق کارمند میلیسا است که بسیار است. در قریب همه فیلم‌ها همین نقشه رو بازی کردم. حالا امکان دارید شما که از یکی فیلم هایی که شما نقش آفریدید این لحظه بازی کنید؟ فیلم ها؟ بله. یا اینکه نمایش ها؟ خب انتخاب آزاد است. انتخاب آزاد است. بله. یک نمایش بچگانه بود. از همین کوشش میکنم که چیزی برای تماشابینان گفته باشم. مرحمت. ایستو. تو چی خوندی؟ ها؟ من با تو چی گفتم؟ من با تو گفتم که سرود شو خواند. تو چی خوندی؟ تو مرثیه خوندی. مرثیه مرگ خودت را. من تو را خوردنی نبودم، نه، حتی آزاد کردنی بودم، لیکن تو مجبور کردی که من با جنایت دست زنم، یعنی تو را لپی کرده خورم. حیف خروز بچه ها کی اکنون این بچه های زیبا را سحر از خواب بیدار میکند. حیف گفتگی برین. با تو کی اجازه داده است که این بچه های بیچاره را سحری بر وقت از خواب بیدار کنی؟ یه آوازی دغلت از سرت ماند. ماکیان کنی خودت یک رقص هندی کرده تابی خیره من را چاق کن. آفرین ای متهم، از ماکیان یادگیر. آفرین ماکیان، آفرین. سلامت باشید. تشکر زیاد، بهترین بود و تماشابینان عزیز میگذاریم با بخش نوبتی برنامه. بخش نوبتی ما خیلی هم جالب است و چگونه که ما گفته گذاشتیم در بالا این پیشنهادی سوال و شنیدن جواب از جانب شما است. فکر میکنم که سوال ها یکم منطقی هم هستند. اگر شما خوب فکر بکنید پس پیدا نمودن جواب نه اونقدر دشوار است. من برای اجرای این بخش با شما برار میخواهم و آغاز میکنیم از منیژه سبو.
کدام حیوان از وارینت های آورده شده بزرگتر است؟ بار دیگر تکرار میکنم کدام حیوان از وارینت های آورده شده بزرگتر است؟ ا خرس، وارینت ب فیل و وارینت سیوم کیتی کبود. کیتی کبود باشد. یعنی باندیشه شما کیتی کبود. کیتی کبود. اگر جواب نادرست باشد بیاید برای اون که برنامه کمتر جالب‌تر شود من جواب رو بعد از اون که هر سه اشتراکچیان پاسخ میدهند با سوال به سمتون میرسونم. یعنی باندیشه شما کیتی کبود. است. خب سوال دیگر با اشتراکچی تحت رقم 2. پول ملی جمهوری مردمی چین چی نام دارد؟ پول جمهوری مردم چین به اندیشه من یوان می باشد. باندیشه شما یوان. بله. روبل نه؟ نه. نه؟ سوم چی؟ نه. دیرهم؟ نه؟ نه. یورو؟ خب یعنی باندیشه شما یوان. یوان. سوال دیگر با اشتراکچی تحت رقم 3. در نشان بازی های المپی چند دایره است؟ 7. یعنی باندیشه شما 7. 7. جواب رو عوض نمیکنید. نه. خب اکنون میگذاریم تماشابینان عزیز با جواب های درست و فکر میکنم که یک لحظه جالب هم هست. ما سوالی که با منیژه سبا دادیم این کدام حیوان از وارینت های آورده شده بزرگتر است و وارینت ها بودن خرس، فیل، کیتی کبود. جواب درست این کیتی کبود بود. جواب درست بود واقعا. و سوال نوبتی رو که ما پیشنهاد کردیم با اشتراکچی تحت رقم 2 بنیامین که واحد پول ملی جمهوری مردمی چین چی نام داشت؟ این واقعا هم یوان بود. و با سوالی که با اشتراکچی تحت رقم 3 پیشنهاد کردیم در نشان بازی های المپی چند دایره است؟ جواب درست این 5 دایره بود. 5 دایره بود. یک قرصک می‌زنیم. و در بخش نوبتی با منیژه و با بنیامین تبریک میگم شما رو برای غالبیت رو در بخش نوبتی به دست آوردن. یک کفکوبی دیگر از جانب اشتراکچیان و تماشابینان عزیز بعد از چند لحظه میگذاریم باز با بخش نوبتی برنامه که خیلی جالب است. ما رو همراه باشید. تماشابینان عزیز و اشتراکچیان محترم بخش نوبتی ما خیلی هم جالب است. یادداشت میشویم که در برابر شما اشتراکچیان تماشابینان تلویزیون بهارستان نیز میتوانند اندیشه های خود را ابراز بدارند و در پیدا نمودن موسیقی خوب فعال باشند. اینک بخش نوبتی ما جالب است و ما موسیقی ها رو با سمع شما پیشنهاد میکنیم چون همیشگی و این بخش دومی برنامه اورنگ است و شما باید پیدا بکنید که زیر این موسیقی ها کدام سرایندگان سرود سراییدند. شرط بازی فهم است؟ فهم است؟ خب فهم باشد فکر میکنیم که ما نیز آماده هستیم تا اینکه موسیقی رو به شما پیشنهاد کنیم. موسیقی اول با اشتراکچی تحت رقم 1. مرحمت. خب شما در کدام یک انسامبل فعالیت میکردید؟ انسامبل فلک. انسامبل فلک. اگر شما در کمیته تلویزیون و رادیو در انسامبل فلک فعالیت کرده باشید پس فکر میکنم که باید شما خوب درک بکنید بدونید که این موسیقی زیر این موسیقی کی سرود سراییده است. خب استاد دولتمند خال. باندیشه شما استاد دولتمند خال می باشد. جواب رو عوض نمیکنید؟ نه. اگر جواب نادرست باشد؟ شاید درست باشد. شاید درست باشد باندیشه شما. بله. جواب درست این ظفر ناظموف بود. و شما حالا یک امکانیت دیگر دارید. مرحمت موسیقی دوم رو پیشنهاد میکنیم. خب نیفتم. یعنی پیدا نکرده. نه. خب تخمینا شاید یک جواب پیشنهاد میکنیم. استاد نگینه را بفا. با فکری من که
این صورت از استاد نگینه راوپوا میپوشن. شادروان نگینه راوپوا. یعنی بندشه شما شادروان نگینه بله. راوپوا است. همینطور جوابتون درست است. اینک موسیقی های دیگر رو پیشنهاد میکنیم با اشتراکچی تحت رقم 2. مرحمت. خب با اندیشه من این از نگین امانقلوب میباشد. من با شما یک کمک میکنم. شما زید نیستید. این نفر مرد است. مرد است. بله. با گفته من تاج‌الدین رحیموف میباشد. بندشه شما بله. تاج‌الدین. رحیموف. اگر جواب نادرست باشد اگر جواب نادرست باشد رو افتاده نمیشوید. بنامین گواهی میدهد. خب و بعضی از تخمین ها هستند که نادرست میشوند ولی بعضی از تخمین های میشوند که درست میشوند و تخمینی که حالا بنامین با سمع مراسون جوابی کاملا درست را گفت. از کارگردان خواهش میکنیم که موسیقی نوبتی را پیشنهاد کنند. مرحمت. سلام باشید. تشکر زیاد. خب این یک کمک دیگر با شما بود که یک کمی از صدایش فکر میکنم پخش شد و شما باید پیدا بکنید که کی هست. با اندیشه من این خیرالدین شریف میباشد. خیرالدین شریف با اندیشه شما ولی ما حالا یک امکانات دیگر با شما میدهیم. یک بار دیگر موسیقی رو پخش میکنیم. مرحمت. سلام باشید. تشکر زیاد. خب با گفته من پیدا نکردم. پیدا نکردید. من یک 4 مصرع از یکی از سرودهای دیگرش زمزمه میکنم. خب شاید شما اون سرودش رو گوش کرده باشید. از غمت ای نازنین عزم سفر میکنم قبله خود بعد از این سوی دیگر میکنم. خب جواب آخرین شما. جواب من جواب درست صدرالدین نجمی‌الدین بود. تشکر زیاد. پیدا نکردید و موسیقی های نوبتی رو با اشتراکی تحت رقم 3 پیشنهاد می‌کنیم. مرحمت. خب نا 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 مغفرت هم رو قلوب. نه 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 نه. خب جواب آخرین شما. مغفرت. مغفرت امر قلوب. جواب درست شیرینمان نیهالووا بود. موسیقی دیگر رو پیشنهاد میکنیم. مرحمت. تشکر زیاد. و این یک امکانات دیگر است. نه. بیاید یک تخمین میکنیم. بیا تخمین نمیکنیم. تخمین نمیکنیم. نه. شاید تخمینا نیاز باشد. نه. فکر کردم هیچ. من با شما کمک میکنم. این زن است. و از دیگر سرهندگان البته که فرق دارد. نه. من موسیقی های دوست میدارم گوش میکنم لیکن هیچ حاضر. خب میخواید صداش فهمید.
бошад. агар дар сурате ки шумо мо садои нафарро ба шумо пахш бикунем ва шумо пайдо бикунед мо ҷавоби шуморо қабул карда наметавонем барои он ки мо садои нафарро ба шумо пахш мекунем шумо розӣ Майлаш, ҳастед розӣ. биёед садои нафарро мешунавем марамат мусиқиро пахш мекунем ҳоло ҳам фурсат доред то оне ки суд аз замзама мекунад пайдо бикунед بعد از این با نام تو با عشق хоб саломат бошед саломат бошед хуб фикр мекунам шумо ҳоло ҳам пайдо накардед не ҳаётои муъминова бандишаи шумо ҳаётои муъминова ҷавоб дуруст аст вале мо қабул карда наметавонем узр аз шумо хуб бинандагони азиз дар бахши навбатӣ мо бо пайдо намудани як ҷавоби дуруст манижаи сабо ва бенамини илҳом ғолибиятро ба даст овардан табрик мегӯем шуморо табрик ва тамошобинони азиз баъд аз чанд лаҳза мегузарем ба бахши навбатии барнома бо мо бошед тамошобинони азиз бахши навбати мо хеле ҳам ҷолиб аст ва ин бахш маротибаи дуюм аст ки дар барномаи авранг пешниҳоди иштирокчиён мешавад ва фикр мекунам ки албатта ҷолиб аст ва шояд бенамин ҳамарӯза ба мутолиаи китоб машғул бошад вале асабиёне ки манижаи сабо зиёд ба эҷод машғул ҳастанд шояд камтар китоб мутолиа кунанд ин ки зиёд намедонам ва фикр мекунам ки албатта дар бахши навбатии мо метавонед дабраи мактабхонии худро якам пеши назар оред ман барои ғолибиятро ба даст овардан дар бахши навбатӣ ба шумо барор мехоҳам ва ёдрас мешавем ки бахши навбатии мо ин мутолиа намудани китоб аст дар фурсати муайян ба шумо 30 сония фурсат медиҳем шумо ин китобро мутолиа мекунед ва баъд аз он ки фурсати шумо ба анҷом мерасад мо калимаҳои хондаи шуморо мешуморем аз ҳар нафаре ки бештар яъне калимаҳоро мо мешуморем аз ҳар нафаре ки бештар бошад дар ин бахши навбатии мо ғолибиятро ба даст меорад ва китоб ин номи китоб ҳакими бузург ки дар бораи рӯзгори ибни сино қисса мекунад фикр мекунам ки хеле ҳам ҷолиб аст ва тамошобинон низ ба худ метавонанд чизе бигиранд ман хоҳиш мекунам аз манижаи сабо ки ба назди ман оянд ва дар ин шарт бояд аз саҳна истифода мекунем хуб аз дил хоҳ саҳифае ки шумо интихоб мекунед боз нагӯед ки не амин ровии ин саҳифаро интихоб кард ман натавонистам хонда пештар меоем ба шумо 30 сония фурсат бо ҳисоби ман шурӯъ мекунем хуб дар 30 сония чӣ қадаре ки шумо мутолиа намудед 1 2 3 саргузашти аҷибу рӯзгори наҷиби мардонӣ бузургии таърихӣ дар тамоми давру замонҳо ва мулку маконҳо маърази саодат манбаи ибрат ва мактаби тарбияти ҳамагон буданду мебошанд ва дар ибтидои ҳазорҳо ҳам мардуми омиву ҳам адибони номӣ корномаи ҳаётӣ чунин фурсати шумо ба анҷом расид калимаҳои мутолиа намудаи манижаи саборо мешуморем ки ба чанд адад мерасад хуб бинандагони азиз манижаи сабо тавонистанд дар 30 сония ҳамагӣ 31 калимаро мутолиа кунанд ва ҳоло мо гуфта наметавонем ки шумо ғолиб ҳастед ё ин ки на зеро инҷо ду иштирокчии дигар бо шумо рақобат намуда истоданд хуб дар сурати иштироки ин иштирокчиён албатта мо ғолибро баъдан муайян хоҳем кард ва бенамини илҳомро даъват мекунем марҳамат бенамин ман фикр мекунам ки шумо ки пайваста дар озмуну чорабиниҳои гуногун ширкат мекунед аз уҳдаи мутолиаи китоб ба хубӣ мебароед ва анакнун бори дигар шумо исбот бикунед ки воқеан ҳам имрӯз метавонед ғолибиятро ба даст оред ва пешсаф ҳастед хуб кадом саҳифаро шумо интихоб мекунед омода ҳастед бале омода бошед пас 1 2 3
ایامی بامدادان جانی بیابان می‌دارد در سراسر رگزار ایزو درنده و خزندگان ایان میشوند روهای دراز از خزیده گذشتنی مار دلالت می‌دهند گامسکای پوسکه به نظرشان قیمت‌بهای گوسفند را به پوچه‌های قفایش سخت داشته قلان پیش می‌رود تیمساهای گران قدم مانده بالای رکتوده می‌برد یک دو مرتبه جاندار میده که غلومی موشی بیابانی که زیر بوته‌ها جسته برآمده خود را زیر پایشتون انداخت می‌آید وقتی که خورشید کم نوری صباحی از رکتوده‌های سفیدچه نمایان گردید آن بر سر چهار رسید فرصت شما به انجام رسید؟ تا کجا مطالعه کردید؟ رسیدن. سلامت باشید. فکر میکنم که با من یک نیم ساعت فرصت لازم می شود تا اینکه کلمه های مطالعه نموده بنیامین رو من حساب کنم. خب منتظر میمونیم. بنیامین الهام توانست در 30 ثانیه 79 کلمه رو مطالعه کند. سلامت باشید و بنیامین این حالا آخری کار نیست زیرا روبروی شما هنرپیشه تئاتر و سینمای تاجیک نشستن شاید بهتر و خوبتر یا اینکه برعکس باشد نمیدونم ما شما رو دعوت میکنیم. با حساب من شروع میکنیم. آماده هستید؟ بله. 1 2 3 موافق این تقویم روزهای عمر من به شمارند گفت او زیرا در این دو روز تقدیر من از ستاره التایر وابسته دارد. این ستاره نشانه اجل من است. همه این سفسطه بافته خیال آدمان جاهل گفت ابوالی. مسیحی چیزی نگفت. وقتی که تفس هوا نشست آنها شترها را برخیزاندند دوام راهشان را پیش گرفتند. اول شمال را حس نکردند زیرا از پشت میوزید اما بعدتر راه بلد فرصت شما به انجام رسید. تشویش آمیز. پیش از اون که من بشمرم اولا از شما سوال کنم که یگون مرتبه خودتون سنجیدید که در کتابخونه؟ هیچ وقت من نمیسنجم. مقصد از این بخش درست میشویم که این تنها در سطر روان خواندن ما خواستیم که ذهنی شما رو بسنجیم که در سطر روان چگونه میخونید و این درست است که واقعا هم در معنی و مضمون باید کتاب رو آرام باشه اینکه در یک جای آسوده باشه در یک جای باشه که کسی یعنی خلال نرساند و مطالعه کنید. تشکر زیاد. من اولو میشمارم. بینندگان عزیز اشتراکچی تحت رقم 3 نیز نتیجه نه آنقدر بگیم که منفی نشان داد. در 30 ثانیه توانست که 60 کلمه مطالعه کند. و همین طور تماشابینان عزیز در بخش نوبتی ما غالبیت رو بنیامین الهام به دست آوردند. خب بار دیگر به همه شما ایثار سپاس و این حالا انجام برنامه نیست زیرا غالب رو حالا ما معین نکردیم و پیش از اون که غالب رو ما معین میکنیم از منیژه سبا خوش میکنیم که یک سرود دلنشین با سمع ما اشتراکچیان و تماشابینان تلویزیونی برسان پیشنهاد نمایند. بعدا میگذاریم با معرفی قهرمان برنامه امروزه. مرحمت.
قامتش باریکه زیبی چمن دختری تاجیکه قد بلند قامتش باریکه نگاهی تو با من چند معنی داره لبی شیرینی تو تلخی نداره میان خلق است این از روایت با یک دل دو محبت جا نداره زیبی چمن دختری تاجیکه قد بلند قامتش باریکه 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 پیش از اون که ما قهرمان برنامه امروزه رو یعنی غالب برنامه امروزه رو معرفی بکنیم در دست من یک لیفافه است و با کفکوبی های اشتراکچیان میبینیم که کدومی از این اشتراکچیان بیشتر با اشتراک دارانی برنامه ما و با بینندگان شبکه بهارستان پسند آمد ما این رو حتما با او میسپاریم. حالا با اشتراکچی تحت رقم یک کفکوبی شما با اشتراکچی تحت رقم 2 و با اشتراکچی تحت رقم 3 از قرصک ها معین گردید که این لیفافه باید در دست کی باشد و این رو ما با بنیامین الهام تحفه میکنیم. مرحمت. در همین جا بینندگان عزیز میگذاریم با معرفی غالب برنامه. یادرس میشیم تماشاچیان عزیز تحفه مذکور از جنوب مؤسسه دولتی تلویزیون کودکان و نوآوران بهارستان به غالب برنامه هدیه میگردد و من میخواهم زیر کفکوبی ها غالب برنامه رو به صحنه دعوت بکنم. غالب برنامه امروزه ما اشتراکچی تحت رقم 2 بنیامین الهام بسپارم. مرحمت. این تحفه از نام مرحمت مؤسسه دولتی تلویزیون بهارستان با شما. خب شما بنیامین باوری داشتید که در برنامه ما غالبیت رو به دست میارید؟ در همه وقتی که آزمون باشد چاره‌بینی باشد در برآمدن من با باوری کامل در آنجا اشتراک میکنم چون که اگر در آنجا جا هم نتم من ولی من با سواد خودم میتوانم که در آنجا در کار شود قایل بکنید. یعنی اگر هم که غالب نآمده دانشی که شما دارید در آینده با شما کمک رسان است. اینطور سلامت باشید. بار دیگر غالبیت در برنامه نوبتی اورنگ با شما مبارک. سلامت باشید. مرحمت باشید. خب و این لحظه تماشاچیان عزیز میخواهیم اندیشه های اشتراکچیان رو نسبت به رفت برنامه بشنویم که چگونه بود، دشوار بود، کدام بخش دشوار بود و از برنامه نوبتی ما به خود چی گرفتید؟ مرحمت منیژه سبا. راستیه برنامه شما با من خیلی پسند اومد و جالب بود. دشواری در آن بود که وقتی که ما سرود گوش میکردیم میشد وقتی که همون سرود رو نمیافتیم کمتر دشوارتر. و شما یگان شماره برنامه اورنگ رو تماشا کرده بودید؟ بله. خواهش شرکت کردن رو داشتید یا نه؟ فقط راستش بگید. راستش رو گویم. بله. بهترین. خب سلامت باشید. تشکر زیاد. مرحمت بنیامین شما رو میشنویم. در این برنامه که با نام اورنگ بود در اینجا سواد خود دانش خود را سیقل میدین دانش زیادتر میشه و با من مشکلیش انا همون بود که وقتی که در من یک سرود میمونند انا همون وقت رو من با من دشوار قرار شد. یعنی موسیقی که ما با شما پیشنهاد کردیم پیدا کردنش کمتر دشوارتر بوده. در آخر میتوانید یک شعری خوبی رو
пешниҳоди тамошобинони телевизиони Баҳористон гардонед. Марҳамат. شعری محمد غیب وطنداری همان راهی که پایانش نمی بینم وطنداری است همان دردی که درمانش نمی بینم وطنداری است به خون ناب هر خاک شود آلوده جان دارد نشانی خوردن و نانش نمی بینم وطنداری است. саломат бошед. ташаккури зиёд беҳтарин буд. андешаҳои шуморо мешунавем. иштирокчии таҳти рақами 3 ҳунарпешаи театр ва синамо Салоҳиддин Шукуров. албатта дар назди бачаҳо ки барои мо ҳунармандон аз ҳама тамошобини аниқтару амиқтару аз ҳама тамошобини ҷиддӣ амин бачаҳои ҳисоб мешаванд. ҳунарнамоӣ кардан бисёр мушкил аст дар театр, чунки ниҳоя фиреб карда намешавад. ва ҳамин барномае ки имрӯз буд азбаски дар шабакаи телевизиони Баҳористону Наврасон меравад, ғолиб омадани Биняминҷон хеле ҳам хурсандиовар асту ҳам барои мо ки калонсолем чӣ гӯем як ҳам аҷоиб буд, ҳам гуворо буд. яъне ки мо барои ғолиб омадан ба ин барнома наомадаем, чунки ман аз аввали барнома мехостам ки ин додари азизи мо Биняминҷон ғолиб оянд ва ҳам хелам шуд хушбахтона ман бисёр шод шудам. ба ту мегӯям ки офарин. саломат бошед. ташаккури зиёд. шумо ки ҳунарманд ҳастед, дар охири барнома мехостем ки барои таби мо иштирокчиён ва тамошобинони телевизиони Баҳористонро болида намудан як латифа мегуфтед. даври якуми таҳсил дар донишгоҳ тамом мешавад. Профессор аз студентон яъне донишҷӯён мепурсад, кани бачаҳо мана даври якуми хониш тамом шуд, ба ки чӣ нофаҳмост, ки чӣ нафаҳмид, чӣ савол дорад. як донишҷӯе даст мебардорад, мегӯяд маълим ман як чиза нафаҳмидам. дар як китоб мегӯянд ки ҳофизи Шерозӣ, дар китоби дигар мегӯянд ки Саъдии Шерозӣ. кадоме аз инҳо дуруст аст? омад баҳору бахт ки ишратфазо шавад, аз ҳар тараф ҳазор гули фатҳ во шавад. иди қадам мубораки Наврӯз мужда дод, кимсол тоза аз пайи ҳам фатҳҳо шавад. саломат бошед. ташаккури зиёд. ва як латифаи дигар чунин аст ки муаллим ба хонандагон суол медиҳад ки ҳамин худнавис, худкор барои чи аст? кани шумо ҷавоб диҳед. мегӯяд муаллим худкор барои қапидан. ҳамин фикр бикунед, худкор барои чи аст? худкор, худнавис барои чи аст? мегӯяд муаллим ҷон барои қапидан. мегӯяд не охи нодуруст, худкор барои навиштан аст. баъдам хонанда мегӯяд охир муаллим то нақапем навишта наметавонем. саломат бошед. бинандагони азиз, ин буд шумораи навбати Авранг ки бо иштироки қаҳрамонони барнома манижаи Сабо, Бенамини Илҳом ва иштирокчии таҳти рақами 3 Салоҳиддин Шукуров пешниҳоди шумо гардид. фикр мекунам ки албатта он бахшҳое ки мо имрӯз омода кардем боиси қабули хотири шумо низ буд. инҷо барномаи мо ба анҷом мерасад ва агар шумо низ мехоҳед дар барномаи мо ширкат бикунед, пас бо рақамҳое ки дар экранҳои шумо намоён аст бо мо дар тамос бошед. суроғаи мо кӯчаи Шеро 31 телевизиони Баҳористон. то барномаи навбатӣ сарбаланд ва тансиҳат бошед. хайр.